سنگت السلام عليڪم مان آهيان سجاد مکڻي جو ڀاء اهو پاڻ عشق ڪري ٿو اسان سان ڪا ڇوڪري عشق نٿي ڪري سجاد مکڻي مانجي هيلپ نٿو ڪري نه ڪا مان کي ڇوڪري ٺاهي ڏي ٿو اڄ مان به شيطاني ڪندم ان جو پيار وڃائيندم. هلو مکڻي ڳالهائيندي؟ ها مان مکڻي آهيان تون ڪير آن؟ مان سجاد جو ڀاء ٿو ڳالهايان کبڙو. تون سجاد جو وڏو ڀاء ٿو ڳالهائين؟ ها اهو مان آهيان سچار ماڻهو توسان ڳالهه ڪندم سڌي پر ان کي ڏسجانء نه سجاد کي. نه نه مان نه ڏسيندم تون ڳالهه ڪر. ڳالهه اها آهي اهو جيڪو توسان داڙا هڻي ٿو مان پئسي وارو آهيان مان امير آهيان اسان جا جهاز آهن اسان ڪروڙ پتي آهيون رپيو به اسان وٽ ڪانهي اسان سڃا آهيون اسان گڏا گاڏي لاء به سڪون ٿا اهو توکي هروڀرو داڙا هڻئي ٿو اهو توکي هروڀرو چئي ٿو اسان جا جهاز آهن ڪوئي جهاز باز ڪونهي توسان داڙ هڻي توسان مڙئي پيار هلائي ٿو. نه نه مون سان ايڏو وڏو ڪوڙ نه هڻندو سجاد. وڌيڪ تنهنجي مرضي اسان جو چوڻ فرض هيو وڌيڪ هاڻي پيار هلائي نه هلائي تنهنجي تنهنجي مرضي آ ٺيڪ آ. فقيراڻي طبيعت جو مونکي دلبر ملي ويو آ نڪي ڪاوڙ نه وڏائي ٿس روح تي سان رلي ويو آ فقيراڻي طبيعت جو مونکي دلبر ملي ويو آ. هلو. ڪاٿي آن مٺا؟ گهر آن مکڻي. تو مون سان ڪوڙ ڳالهايو آ. تو وٽ پئسو ناهي تون سڃو آن. چري آن ڇا اسان وڏا امير آهيون ڪروڙ پتي آهيون. دبئي سعودي اهي جهاز اسان جا هلن ٿا. پاڪستان ۾ اڌ کان وڌڪ ٽرالا منهنجي ابي جا آهن. نه نه نه. اهو توکي ڪنهن چيو ڪنهن آ مان کي ٻڌاء. مون کي ڪنهن به چيو آ پر تون مون سان ڪوڙ ڳالهايو آ. مکڙي تون مان تي شڪ ڪرين ٿي، مون کي روئڻ اچي ٿو. چري مان توسان ايڏو پيار ڪيو، مان ڀلا توسان ڇو ڊاڙ هڻندم، ڇو ڪوڙ هڻندم، تون مان کان پئسا کائين ٿي مکڙي. مٺا جنهن مون کي چيو آ ان ڀلا ڪوڙ هنيو آ ڄڻ. ڪنهن جي چوڻ تي نه لڳ نه چري ڇو ٿي لڳي. هڪڙو منٽ ابي جي فون آ. هلو ابا. ٿورا دبئي ۾ هوٽل ٺاراهجانء هلاء. ابا دبئي ۾ مان کي نه ٺاراهي ڏي هوٽل هتي پاڪستان ۾ ٺاراهي ڏي. هلو ٺيڪ آ پاڪستان ۾ ٺارايون ٿا. ها بس مان پاڪستان ۾ هوٽل ٺاراهي ڏي اتي هلائيندم. ٺيڪ آ ٺيڪ آ. ها ٺيڪ آ. ها مکڻي. مٺا ڪير هئي؟ ابا هيو چئي پيو جيڪو آ جو دبئي ۾ هوٽل ٺاراهي ڏي هلائي مان چيومانس پاڪستان ۾ ٺاراهي ڏي. اڙي ڀلا مان توسان ڪوڙ ڇو هڻندم هاڻي پاڪستان ۾ هوٽل ٺارايون ٿا ڀلي تون اچجانء دعوت کائي وڃجانء. ها مان اينديمانء دعوت کائڻ. چري پيار وارن کي ڪو سهندو ئي ناهي تون ڪنهن جي چوڻ تي نه لڳ مانجو توسان سر لڳي ڀلا تو ۾ مانجي لالچ ڪهڙي آهي يا تنهنجي مان ۾ لالچ ڪهڙي آهي تون مان کان پئسا گهرين ٿي. نه. ها پوء چري ڀيڻ. ٺيڪ آ مان ماني ڀاڄي پچايان. هل ٺيڪ آ ماني ڀاڄي پچائي وٺ پوء ڳالهائينداسين. سنگت دعا ڪيو پيار منهنجو خطري ۾ آ شيطان وارو الائي ڪنهن مکڻي کي ڀريو آ منهنجي اصليت ٻڌائي ٿو دعا ڪيو منهنجو پيار بچي وڃي جيڪڏهن وڊيو وڻيو اٿو ته چينل کي سبسڪرائب ڪيو لائيڪ ڪيو ۽ گهنٽي کي ضرور دٻايو جيئن ٻيا وڊيا توهان ڏي جلدي اچي سگهن گڊ باء.